الله الرحمٰن الرحيم هي جيڪي دوست ٻاهر بيٺا آهن انهن جي خدمت ۾ گذارش آهي ته اهي دوست اندر اچن ۽ توهان دوستن کي گذارش آهي ٿورو اڳتي سري اچو ته جيئن پويان ايندڙ دوستن کي جڳهه ٺهي. جيڪي ٻاهر دوست بيٺا آهن انهن جي خدمت ۾ گذارش آهي ته اهي دوست اندر اچي ويهن پنڊال ۾. پروگرام جو آغاز تلاوت ڪلام پاڪ، نعت ۽ حضرت سائين مولانا علم الدين شر صاحب جن جي بيان کان ٿي چڪو آهي. انشاء الله مهمانان گرامي اچن پيا. حضرت سائين سيد سراج احمد شاهه صاحب امروٽي اهي به رستي ۾ آهن. حاجي امداد الله صاحب دامت برڪاته اهي به نوابشاهه پهتا آهن ۽ ٻيا حاجي سيد حبيب الله شاهه صاحب، مولانا غلام ياسين چنا صاحب اچن پيا انشاء الله تفصيلي انهن جو خطاب ٿيندو ۽ ان جي درميان ۾ انشاء الله دستار بندي جو عمل ٿيندو. هينئر مان گذارش ڪيان ٿو مولانا علي حيدر چانڊيو صاحب کي ته هو اچي ۽ خطاب فرمائي. مولوي علي حيدر چانڊيو صاحب کي گذارش آهي ته هو اچي ۽ خطاب فرمائي ۽ جيڪي ٻاهر دوست بيٺل آهن مان ڏسان پيو گيٽ وٽ بيٺا آهن دوست انهن کي گذارش آهي ته اهي جنهن مقصد لاء آيا آهن ان بابرڪت پروگرام جي مقصد لاء جيڪي دوست آيا آهن انهن جي خدمت ۾ گذارش آهي ته اهي دوست اندر اچي ويهن ته جيئن انهن جون اهي گهڙيون سجايون ٿين ۽ ٻيو ڪمرن ۾ جيڪي دوست ويٺا آهن انهن کي به گذارش آهي ته اهي پنڊال ۾ اچي ويهن ته جيئن انهن جي اچڻ جو جيڪو وقت آهي اهو قيمتي ٿئي ۽ ثواب ۾ لکجي. مولانا علي حيدر چانڊيو صاحب. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وبلغنا رسول نبيه الكريم. ونحن على ذلك لمن الشاهدين ومن الشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي دل جي محبت سان با آواز بلند درود پاڪ پڙهن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل.